یا نندگیں۔ زمانہ ءِ قصوے بلوچی مترا سناننی باز عجیب بانے، انسان تی دماغ ءَ سوچی۔ شتو نشتا باز را بار بار۔ ترا منا دومیگا سمیگا گوشگیں۔ تعلیما کنے، تعلیما دیما کوئی شے چینے۔ تعلیم والا آدمی سرحال بی، تعلیم والا آدمی جوانے بی، تعلیم والا آدمی رو برز بی۔ آں جہاں سنگیں، یکے ہمے را دگ نشتگیں، گوشتی، بادشاہ، تو اے را گپ چے گوشگا ئے؟ بادشاہ گوشتا، ڈاڑ تعلیما دیما چے ایں؟ گوشتی، نا، آں چیا کہ رب دا، آں تعلیما ود ایں۔ آتکو بادشاہ ایک ٹک مٹک بیتا۔ بادشاہ گوشتا، نی گور دے۔ ہما جاہلا گوشتیں، نی ترا من نیلا۔ آ کوٹ واسرا من ڈھکا۔ اے چکا گندگا چک تئی براتیں، اے چکا 10 سالا من دیم دیا پڑگا۔ ار یک آں چکے یکے، ترا آں کوٹوا ڈکاں، یہ چکے، ہمکرے چک تئی براتیں آں کوٹوا من ڈکاں، ترا آں کوٹوا ڈکاں۔ 10 سالا آں چک 10 جماعت پاس کاں کھئے، گڈا شاں ڈھکتگیں چکا پولا کاں۔ ار بیسا 10 جماعت والا نئے، تعلیم یافتہ نئے، ار شاہیا سریال بیتا سرا دیاں پھاسیا۔ ار تئی ڈھکتگیں چک تو رب ڈاجے سریالی، تعلیم دنبا نئے۔ ار ڈھکتگیں چک سریال بیتا، مئی بادشاہی تئی۔ آ خوار گوٹھ ہوش بیتا بادشاہ ما لائے وے، ترتی نہیں، نہیں، مئی بادشاہی وجہ ہے میرے گپ نہیں۔ آ مڑ اودا ڈھک سے، چک اودا ڈھک سے، یہ مائی چک ءِ کھانا پینا دا ہمودا اندر ءَ، ہرچی ءَ، پیشاب ءَ، لیٹرین، ہرچی ہمودا درا کو، مائی اور سی در در پیٹ کے نو بلے۔ تئی براس دندا سی تعلیم کنگا تو برو تعلیم حاصل کن۔ بیسگوں، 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 بیسگوں۔ 8 سال نیاما گزرتا۔ اچھا، 8 سال گزرتا۔ بادشاہ استی بانی، یہ روش استی بانی آ گوشگیں۔ تا ارگا کھن، وسی ماڑی، بادشاہ ماڑی ارگا سامنا آ چوروک ڈھک سے گئے، آ کوٹوا شرط بست گئے، آ بادشاہ ماڑی ارگا سامنا چوکا کسے دیر گئے۔ بادشاہ وتی بانی ءَ گوشگیں، آ ماڑی ءَ گندگے؟ گوشتی، ہا۔ گوشتی، آ ماڑی چکا فلانو سیٹھ ءِ جنکیں، برو گوشی، گوں ما دوستی ءَ کن۔ اچھا، ٹھیک ہے۔ اچھا، آ شتا، آ مائی ءَ گوشتئی، مائی چو کنگیں۔ مائی چو کنگیں۔ کچری یکے ہما سیٹھ جنک۔ کچری کوٹ کنگے پک گئے۔ آ کوٹ گئے دائر نے ہما سیٹھ جنک۔ اے نی میں بانی یا بادشاہ پروازی۔ یہ پک گئے کوٹ گئے کچری ایرکتی، یکے کچو ایرکتی۔ دوئیں ایرکتی ہوتی۔ یہ نکرا دے دسے۔ یہ عطری شیشی یے داثے، یہ تھفتگیں آفی گلاسے داثے، ساڑتے گوشتی بر بادشاہ در۔ آ ما یا ادا آڑتوں، میں بادشاہ چوکتے گوں۔ بادشاہ تھفتگیں آفاں دست رستوں، ساڑتیں وارتو تی۔ او کچویں کھیٹگ ایرکتی پکویں وارتئی، اترا تر لارتئی، نکرا دا سنت تیوں تی۔ گوشتی ڈا نی مائی آورتی، مائی آ بانی گوشتی، گوشتی تھر بیا اپنا حالا دے ڈا۔ آ شتا، آ کودا شتا، گوشتی بادشاہ پک کچری چوکتا کچویں۔ گوشتی کچویں ایرکتی پکویں وارتئی۔ گوشتی ساڑتیں آف چوکتی ہوتی، مائی پولا اپنے سیٹھیں تھفتگیں چوکتی ہوتی۔ گوشتی ساڑتیں وارت ہوتی، تھفتگیں دست رشت ہوتی۔ گوشتی عطر شیشی چوکتی۔ گوشتی عطر شیشی تر لاثے۔ گوشتی نکراز چوکتی۔ گوشتی نکراز سنت۔ گوشتی تی رومال چوکتی۔ گوشتی رومال دست ملت ہوتی۔ مائی اور سر تھی بے کے تر بیا۔ مسئلہ جواب دیتا۔ اے طرفا پدا اندر۔ اچ، پدا کاتکا، گوشتی حال ہے، بادشاہ سا ٹھیک ہے۔ تھی بے گیری، تھی برے مائی روک ہے۔ اے بانیا زندگی۔ اے ڈھکتگیں چوروا۔ اے وقتا بانیا نگن ارتھو اے رکسا۔ اے ڈھکتگیں چوروا ما بانیا گوشے ارگا کھاں۔ ما وتی نگر ناروکا۔ گوشتی، 10 منٹا صرف ورڈ فالے ٹھیک، ما ڈیہا دیاں کنا۔ بادشاہ، اے چے بیگیں، چے رازے، چے جہلے، چے برزے۔ ہاو دا، بنا گئے سلیم۔ اچھا، اے چے، ما بے ڈھکتے چھوروک شن، ڈیہا گنداں کہ چے حالتے۔ چھوروک دراز دھیانے، ڈیہا دی سہی۔ آہیں۔ ہاو، چھوروک دراز دھیانے، چھورو شیراک درکتا۔ ما یہ اوشتات کہ بادشاہ ماڑی جڑتا، کرکا سر کفتا، ہما اݨ پڑھ گیا۔ مائی نشتا۔ بانی تا گوشتا، مائی پلوا گڈی روشیں۔ مائی آ تھی پرے، یہ پک گئے کچری کھوٹ کے دسا کہ کچو ہے دسے۔ یہ رومالے دسے، یہ نکرازے دسے، عطری شیشی دسے، یہ ساڑتے گلاسے آپے دسے، تفتے دسے۔ یہ دا کاں پانی آر تو، اسی اس مقصد تھی یہ نشتے بادشاہ پہ دا چینا ہے۔ آ خوار دہرا بھی سوڑ سا سا۔ دیسی ایش کیا چوک سا، اے چھوروا۔ نی جوائیں مثال تھئی وہی دے۔ چھوروا چوک سا، نکرا زڑ تھئی۔ رومال کستر تھئی۔ بچڑی باچڑی سا بنا زڑ تھئی۔ چھوروا، اچھا ٹھیک۔ اے بانی دھیانے۔ نی کتر تھئی، عطر شیشی چوک تھی، اے را زڑتا، ایر سیز میں چکا، ایر گاک تھئی۔ بس، پیلا تھئی۔ پھک گئے کھیٹ، پھک گئے کچری چوڈا، کچو دویں سر چک سوچ ہوتی۔ اے چھوروے بادشاہ تر وار تو۔ ساڑتے آفی گلاسے تفت گئے، دویں گاڑی رس کتی۔ اے بانی باز رکھ درات کا دیسی میں ماڑی چکائے کہ ای کائیں۔ بانی شیرا دیکھتا گوشتی مختا تھی آدمی ہو۔ آہیاں تیر گاکسا، مایا اور ستاں گوش منا با۔ اے رات کا بادشاہ دھیانے مایا کو چھوروا بش داتا۔ آ شتا۔ اے چھورو۔ بادشاہ حیران بیتا کہ استیں کائیں۔ بادشاہ درا دین چھورو آتکو کوٹوا نہ پتا۔ آہیاں جندر داتا شتا۔ حیران عجل بیتا بادشاہ کہ یا رب اے چے؟ بانگوا گوشتی آ چھوروک تعلیم حاصل کنگا شتا۔ آہیا بیارے، آ داتکا۔ اے چھورو کشتئی۔ آ مرداک شرط بستی آں کشتئی۔ آ تعلیم حاصل کتی ہشت جماعت۔ گوشتی منا حالا دئے کہ اے دوشی ارگا بیتا، اے چے بیتا؟ آئی اور ای گل ور میں بھی دماغ چی منا بنا۔ ما چیز تیو آئی چی آئی اب تو وارت کو آئی زدک تو زارت گرات کئی۔ ہما ڈھک سی چور وارتی دا بیادت کر۔ گوشتی تو دوشی کرگا میں ماڑی اکشتی تو اے چوک سا زارت گرات کا۔ گوشتی کیا گوشتا؟ گوشتی من گوشگاں۔ گوشتی بادشاہ، تو وقت ہے بادشاہ ہے، ہر راضیا لائق ہے، نہ گار کت کنے، نہ شہزادی ہے۔ ما ہشتمی سالاں کوٹھے اندر ڈکتگاں۔ گوشتی خود زی دوشی تو خرگاٹتی۔ نہ، نہ، نہ۔ تو دروگا بندہ، لڑے نکتا دروگا بندہ ہے۔ دروگا تنی ماں تیگا چوک نہ۔ بادشاہ تا یا منا حالا دے یا میں بادشاہی وجہ سے پھانسی نہ کرتا ہوں۔ گوشتی، بلا نہ تو لائق ہے، دے منا اڑ پڑے ہوں، دے پھانسی ہے۔ پارٹی گڈر تا بادشاہ نی ایش کیا پھانسی ہے دیو۔ آ شرط بندوق دگا لے رہے، اے چورو دگا لے رہے، تعلیم والا دگا لے رہے۔ بادشاہ تا ترا دیاں پھانسی ہے، ہما اڑ بے تعلیم نہ اس نے۔ صرف ایک گل وریں، تھئی کوئی سوال ہی استیں؟ گوشتی، ہاں۔ گوشتی چی؟ گوشتی، آ، ہما مایا کات کو گوشتی، گال وارتا سیٹھ جنکھے ماڑی۔ گوشتی، منا ہما آ دیمی ماڑی آ گندے؟ گوشتی، ہاں۔ گوشتی، منا پما شہرا بر دے ما گوازے اپنا دے پاس۔ نی بادشاہ دیانے، مخلوق دیانے دیتی، ہما مائی ماڑی شہرا کشتا، او مائی کھرگا نشتگاں کہ چھوروات کو ملسا۔ چھوروا کھرگا دیکھتا۔ آہیا سویسیں تھالے مایا دست چکاکتا ایر گکتے۔ چھوروا ایر گکتا۔ بادشاہ ورتا نہ چورو۔ اے چے آ پھڑسگنا پورتے، مخلوطا پورتے، اے چے؟ گوشتی ما چوروا پورتے، مایا سویسیں تھالے ایر گکتا، تو دست پھرے گتا۔ گوشتی کیا گوشتا؟ ماڑ پڑے ہم شدے۔ آئی دماغ اللہ عادت۔ گوشتی ما مخلوق دیتا، گوشتی مخلوق شاہی پلا بیتا دروگا بندے من چوک نہ۔ ہر کے بادشاہی لگ سر من۔ پھانسی ہندا بسی بادشاہ قانون ہے، سہ گولا باڑ، دو گولا باڑ، سہ می گلا پھانسی ہندا۔ تیبرے پدا چارتی، تیبرے آرتی۔ گوشتی، تیبرے ترا برگاں، ترا پھاسی ءَ دیاں، تئی سوال چی ایں؟ گوشتی، مئی سوال ایش ایں، منا آں ماڑی شیر ءَ دیما گوزے۔ نی تہ ہر کس دینے، ماڑی شیر ءَ کشتا، چوروا کھرگا دنکتا، آں زال نشتگاں یا گونی کا گفتگو سی۔ چوروا کھرگا دنکتا، زالا سہریں تھالے ایر ککتا۔ دست رنگی۔ بادشاہ گوشتا، نی کلیں مخلوق مالا دے کے دے۔ چوروا گوشتی، اے چے دکتا؟ گوشتی، مپے کھرگا دے چین کتا۔ گوشتی، نی تو دیاں کتا مائی ءَ تھال کھرگا ایر کتا۔ گوشتی، نہ بادشاہ، میں چے کائیں زامان مان دے۔ تو بادشاہ نہ دے پاس کیا۔ حیران اجل بادشاہ بیتا چے۔ پھاسی اندر دی تھر تپدارتے، نی سیمی گلا پھاسی اندر سے گشنی۔ گوشتی، نی تئی چے سوالے؟ گوشتی، میں سوالے شمنا ما ماڑی شیرا بازے۔ سیمی گلا بادشاہ کتا، نیا بلوچی مثال مثلا سم۔ ما یا ماش دانا مشت پر کتو، بنا ماڑی ءَ سٹ۔ گوشتی، بادشاہ، بادشاہ گوشتا چے؟ گوشتی، نہ، نی، اے چے کسی، بیا پدا شاہ شاہ دے۔ ایدا آتکوں، عالم نشتا، گوشتی، نی ترا حالا چوروا ما، آ پرس کنا پرسی، تئی دماغ آتی ہے؟ گوشتی، نہ، من دماغ آتی۔ گوشتی، نی ما جاہل نا، نی گور دے۔ تو رب ءَ ڈا جن من سا منافتی رب ءَ داتا ہر سال من ڈکتی اب کن یہ دیگری من در کپتاں۔ تو کان زالا گوشتا گوں ما دوستیا کھاں؟ گوشتی، ہاں۔ گوشتی، کتری کھوٹگے پھکگے داسی، کھوٹگے کچویں داسی؟ گوشتی، ہاں۔ گوشتی، ہر شابا یہ رومالے داسی؟ گوشتی، ہاں۔ گوشتی، یہ نکرازے داسی؟ گوشتی، ہاں۔ گوشتی، یہ تھفتگیں آفی گلاسے کہ داسی کہ ساڑتیں؟ گوشتی، ہاں۔ گوشتی، ساڑتیں وارت گوتے؟ گوشتی، ہاں۔ گوشتی، تھفتگیں نا دست رشت گوتے؟ گوشتی، ہاں۔ گوشتی، اتر تر لاس ہے؟ گوشتی، ہاں۔ گوشتی، رومال چوک سے؟ گوشتی، دست ملسوں۔ گوشتی، کچو کچری چوک سے؟ گوشتی، کچو ما ارکتا پک وارتا۔ گوشتی، ہاں، شابا، بس، نیتاں۔ مکشتو ماڑی چکا دیگا در کفت کن تو گار سے۔ زالا تھرسو ما مڈی دیں دس، صحیح پلوا۔ کچوئیں کچری پکوئیں دوئیں ما سرچک تو۔ ایشی مثال ایش ایں، تو پکوئے گا من یار بیر، کچوئے گا بیر۔ مورتا کچوئے گا من پکوئے گا دوئیں ما سرچک تو۔ اے اتر کدا سہی، تو مئی حالا دھیانا دیئے، ار تو مئی گا لکھے نہ، تو تر مشتانی دماغ دیرستا، ما تر ایر گا کتا مشتا ایر گا، ایر گا تی حالا لکھے تھا۔ رومال دا سہی تو دست ملت کو، نکرا دا سنت کیوں، رومال دا سہی، مگ نکرا دا کتری کتا مشتا ایر گا نہ کتے کتری کلتی حالا چنی بنا۔ ساڑتیں آف استوں تفتگیں، تو تفتگیں دست رس ساڑتیں۔ زالا مثالے داساک، تو ساڑتیں وقت ات من یاد ہے، تفتگیں وقت ات من بے۔ من ساڑتیں تفتگیں، نہ گاڈن تفتگیں ساڑتیں، مرتا ساڑتیں وقت ات یارا تفتگیں ات یارا۔ اے مثال اے بیتا، دیماک ماڑی شیرا مرتوں۔ زالا سویسے تھالے ایر گکسا۔ گوشتی، چاندی روپیاں ترا تولاں ترا بادشاہ کلی۔ مرتا نہ چینے۔ سویسے چاندی۔ ایک سی تھال۔ دومی گلاب تم نہ بتا۔ سہریں تھالے ایر گکسا۔ گوشتی، ترا سونا تولاں حال دک دروگیں۔ ار بادشاہ سا کلی مرتا نہ چینے لی۔ مہر کاکسا۔ سائمی گولا ماشیں دان چھتی ہوتی نیت بلوچی مسئلہ تی دف چیا منگا گفتا۔ گوشتی، نی حالا دے بادشاہ۔ گوشتی سے حال میں ہمیش۔ بادشاہ چوک تاک سا جاہلا بادشاہی لکھتا داتی ایشی ہفتی کار جوڑے تو ہاں برابر بیتا اللہ ہی۔ مثالیں پڑھتگیں عقل ضروری۔ فیر بیتا۔ ہاں، فیر بیتا۔ عقل مثالیں اللہ ہی داتگیں یا ہاں، انجے۔ اللہ ہی دادن سے ہر چیز۔ کھڑ دے پڑیت مثالیں ہاں۔ ہاں۔ عقل اگر چینے قدرتی ہے۔ عقل چینے پڑھتگیں دا چوکتی۔ نہ، نہ، ہمیر کے۔ دا تمیر اللہ چیاں یا اندازہ دا یا عقل کا ہے۔ نہ، نہ، ہاں، ہمیر۔ دا یہ بلوچی قسم ہے میرے کے۔ نہ، یہ جوان قسم۔ ہاں۔